زول جزء منها فشان عندما نسبوعات نيرا مسجد أفريقيا وديل كم جبار شلون تحتي أو زي ما دي أينيو دات أنا ريستورانت دا أمان أنا ريستورانت بدم أو مقبي أو يلا نرد نوع للنورنا دا بو دا يفطر مصطفى ود في الحاجة انتن أقسم وتيل أتيفلتي تقرأي وتيل يا تنقص في المركز بيتسبب ما هل دبشنا بيتسبب هاي لول بيتسبب نرمو اي نو مس هو بيتسبب نرمو تاي خلو خالكس هاي البال أقسم وتيل بهل دبشنا أفريقيا وتيل أفريقيا وتيل غزي كان جبار شراء أتا عشرة زلهم ما لهم ده حجزك زندار قوت عزاد لا تخافي ده واي أتابوزنا زحلفنا هوتكم اسمعوا نسكم بس فراوس بدن بيرفولت فراوس في تلفت له قال ذا قال عدوى مشنيها انتنا من يقول تبال إلسا اللي قال أتبان يرى فراوس في تلفته إيشتن أتى أنا ده الله أوي بس بقى أتى دارجو نيرا أوزي هوسبيتال خيبة حخاسي هوسبيتال نيتسجل دنيا ما أنا هتعرف نيش قريب الكامات هوسبيتال خيبة حخاسي أو أني رام دارجو زور واحد من دايما كمان عفون الجرا تطلب شو عفون الجرا ترجو أخا ولا دي تيمايز باري ولا ترجع زول مسكا أو مسكا متى مسكا بالعلي دكوس مسكا أوي بس ما كابو هاي سكون نفرف أبينات مسك أبانات هاي سكون نفرف أبانات أين ما هرم كونيرنا ولا دي تفضل لازم حسك أنا بقى حيوات حاليه أبي مزون قاعد زي ندودلون أتسمع عندنا ما عنده قرش جلس ورس قرله إذا كي تزارون نحن هو واحدة موت يعني قدر كان زافر كان كنت أنا مش بتعمل جرامي مرام جنو كنت فلسفة ورقايت أنا كل قلتم 80 مليون كيو أنت نباجت جرو لكرد لكل أنت من قصة زمنها اللو يبدأ كل عنقان صباح الفلول ما تراش حق ذاك بالزبز ماي لايف إسلام من دي 55 سكند 45 سكند 42 سكند أنا أنا قبيني عندي قرص هذا بقى مو على كل مش النات الرجالنا قداينا ملكتهم فويس ده خلاص كل اللي أتاولي قرماتي كل بقى كله ناخاتهم لنا تياتهم لنا عسى شو عتمي لنا عملا تديف منامن نامن ومجرر تديف هلو هاي لا منامن بجاي ما يقباينه اوكي نا بقى لتيس لصمر مالتو زيك أوروب سرسيب كده بلايف كلها في سيناري أنا معيكو يسوسي أنا يرداتا كده يسوسي خرب الواماري مزيد وين حالا نغير نسخص كده فاميل كده فرح نخلهم فرحك ايه بقولوا كي هونكو تحرج شورا بوي جولايلو يا تحرشوا عدتوا الحبرو أنا بستأي عمالة أرثوذكس وأنت ماي لايف إسلام هو ولك أكاونتي فويس مولي هو ذكرني بانيلو دحرشو عدتوا ورحي جولاي ورحشو عدتوا كوي حجور عصر تغتال لنا قاك ما نتودم زد تاخد الخيو
دحر 6 سمون حدا فبراير يخون احنا كابلا يكون سمعتكم دو كابلا يكون سمعوا دحرين بسم الله أليكس من دنو هايمان أنا ما مثلكم عم غير أليكس من دنو هايمان تيجي شنو لما نقباش هو الله شو كورتودوكس لا الله شو الذي بداك موج واحد وفرعين انت كر زي الكريم نحلي إذن هاي دي دارك آخر نحسبه أبزا أتخيل ناي دبر برهان ناي تؤتون دي خان عود ذو أمان أتيس عن ساعتين تنوال شكرا تقرأي ميري كريسماس تلغس أوينيو نا ميري كريسماسي أوز ما تيخي ميري كريسماس تقولني ترى لي خام كيف تقبرني أنا أقول لها سيدي أسأل يا أخي የደብረ ብርሃኑን ጋይስ ላሳያችሁ ማርያምን እኔ ልኬዋለሁ እንትን ሆኖ ነው እኔ ልኬዋለሁ ሜሪ ክሪስማስ ሜሪ ክሪስማስ ወዮ ዮ አይ ነገረትከን አንተ ነገረትኝ እንደ ማዕት ገርና ቡሽት ከነ ዛሬ ግን ነው لناينا قلنا فريش كورينا وي تمام معاري ايوه ما ايوه انا افاتي وي معاري لقينا ما كبتحني شكرا እሺ ጸገም የለን ሽኮሪና ያንቺ ላንቺ ያልሆነ ይበጣጠስ ይቆራረጥ አሌክስ ሰላም ሽኮሪና ትግራይ ተሓና ድኽዛን በቲ ሓንሳብ ፍረ ኮይት ዘራሽ ዶ ሚ ናይ ናይ ኣሜሪካን ፍላገር ክዘለኽ ይቆልዓ ተመሊሰ ካብዛ ገዛ ቡር ቀዳማይ ናይ ሸወት ብሎገረኪ ካብዛ ገዛውን ከማ ኣብዛ ዝኣተኽዋ ገዛ ብቡሎክ ይኸንጥረኪ ዲቓላ ማእምን ወሸውዓቱ ቡዳ ቅድም እንትን ላላችሁ ጋይስ እኔ እዩት ማርያምን ለቆይ ላሳያችሁ በትልቅ ነውና እዩት እኔ ልኬዋለሁ እሺ ቆይና እንደዚህ ላሳያችሁ አንተ እንዴት ነው የሚዞረው ካሜራው? አዎ $610 ነው ያሉኝ ልኬዋለሁ ወደ እንትን ወደ ልጁ ማለት ነው እና ሲገባ በኋላ ጠብቄ እንትን እላቸዋለሁ እንዴ زيدنا لا يقبل الموتاي انس የኛም አልቀበልም ብሱራ አካውንት አይሰራም ነው እንዴ ተባለው የእንትና የሰውየው ማንቺ እሱ ይሰው ያያዝልኝ ምን እንደሆንኩኝ ወርቃይተና ብቻ ብር አይደል እንዳይቀበል ነው እንጃ የአዶናይም እኮ እንደዛ ተግዷል ኖ ላይክ የወርቃይተና ብር ብቻ ነው እንዳልቀበል ያለው ወይስ የኛም ብር ነው አይቀበሉም ምንድነው ችግራችሁ ሁሉ እንትን ብላክ ለዘዋወር እንትን በህገው ጥላትስ እትገለ ይልቷል አይቀበላ እኔ ደግሞ ወደ እናቴ ወይም ደግሞ ወደ ቤተሰቦቼ ልካቸውና ዘመዶች አሉ ጎንደር ላይ እነሱም ልኬ አሰጣለሁ ድረስኝ ታይክል ፈልካ አሌክስ የወርቅ ብቻ ነው ኦኬ ደረሰኝ በፌስቡክ ላኩልኝ ጋይስ ፌስቡክ ደግሞ አንድ ፌስቡክ ነኝ ያለችው አንድ ሰው ልኬላለሁ ቤሩት ያለችው አሌክስ ቤሩት ያለችው 100,000 ቃል የገባችው 108,000 አስገብታለች ልኬላለሁ ቴሌግራም ይው አሁን ከ70,000 በኋላ 108,000 አስገብቻለሁ አሶፍ የምትባለው ቤሩት ነው ያለችው ምናምን ያልኩ ይታል ይው ቴሌግራም ላይ አሶፍ የኔናት እናመሰግናለን በወጣ ይተፈ በዚህኛው ስልኬንም እየሰበሰበ ደም እኮ መዳም ቤት እኮ ነው የምትሰራው አይገርምም ጀግና ማርያምን እግዚአብሔርን ወይ መዳም ቤት ለሰርሐት 108,000 ጀግና ያ እስማ
بسم الله. شكر شرب يا لك شكورينا ويا شرب لك دقيقة انا انت نبيني فيديو خفيف هو ميري كريسماس يقول ما انت بكم تشرب ما وزيل متححلي تقولي حديوك